ٻیلا منڈا، اللہ پاک تیکوں ٻہوں ݙتا ہئی۔ توں جت آویں، جت دا پتر آویں، تیݙے کول موٹر سائیکل ہی کونی ہئی۔ تیݙے کول ریڑھی ہے، کھوتا ریڑھی ہے تیݙے کول۔ آڑت اتے منشی آویں۔ اللہ پاک تیکوں اتنا عزت دا مقام ݙتے، ہݨ توں عورتاں نچا۔ اے کوئی سوہݨا تاں نہیں لڳدا، چنڳا نہیں لڳدا۔ معذرت ہی کرینے ہیں۔ السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو بڑی خاص ہے، ٻہوں ہی زبردست قسم دی ویڈیو ہے۔ ویڈیو کوں لاسٹ تک ݙیکھسو، ٻہوں ہی دلچسپ قسم دی ویڈیو ہے۔ تے ہک درد ہی ہے، ہک ݙکھ وی ہے، ارمان ہی لڳدے۔ لیکن اے ویڈیو جیڑھا ٹاپک ہے، او ہے ویلا منڈا۔ ویلا منڈا کون ہے؟ ہر بندہ اوکوں ڄاݨدے، ہک سرائیکی دا یوٹیوبر ہے۔ اللہ پاک اوکوں ٻہوں کجھ ݙتے، ٻہوں عزت ݙتی، اوندا ذریعہ یوٹیوب تھا، یوٹیوب ہی ہے۔ لیکن اللہ پاک اوکوں ٻہوں کجھ ݙتے، چنڳے کول چنڳے گݙیاں ݙتے نس، چنڳے کول چنڳے گھر مل ڳئے، عمرے کر چھوڑے نس۔ حالانکہ پہلے کون ہئی؟ جت ہئی۔ لیکن ایندی ہک میں ویڈیو اڄ ݙٹھی ہے تے میکوں ارمان لڳے، میں کہ تہاکوں ویڈیو ݙکھاواں چا تے ایندا بیک گراؤنڈ ایندے سامݨے رکھوں چا کہ اللہ پاک تیکوں اتنی عزت ݙتی ہے، ایندا مطلب اے تاں نہیں کہ توں عورتاں نچا۔ عورت کون ہے؟ جیڑھی جا تے عورت ڈانس کریندی ہے، خدا دی قسم ہے، اللہ دے فرشتے آہدن کہ اے اللہ، توں اجازت ݙے، انہاں کوں زمین نی دھنسا ݙیوں۔ توں ہاویں کون پہلے ویلا منڈا؟ کم از کم اپݨا بیک گراؤنڈ تاں ݙیکھ۔ تیݙا پیو جت، توں ہک جت دا پتر، آڑت دے اتے منشی ہاویں، تیݙے کول موٹر سائیکل ہی کونی ہوندا۔ وت اللہ پاک تیکوں ہک ذریعہ بݨ ڳیا یوٹیوب، کمائی تھی ڳئی ہے، اللہ پاک ٻہوں ݙتے۔ اللہ دی قسم ہے، اللہ تیکوں اتھوں ہی زیادہ ݙیوے۔ لیکن ڳالھ ہے کہ اللہ دی نافرمانی کول بچ۔ اتنا وݙا اللہ تیکوں مقام ݙتے، ناں ݙتے، سب کجھ ݙتے، اچھے گھر ݙتے نے۔ ایندا مطلب اے تاں نہیں کہ توں ہݨ نافرمانیاں کر اللہ دیاں، عورتاں نچا، کہیں دی عزت نال کھیݙ۔ تے کیڑھی شے دی کمی ہے؟ سب کجھ اللہ پاک تیکوں ݙتے۔ توں ہک مطلب ہے، کم از کم ݙیکھ تاں سہی کہ توں کیا کرݨا پئیں۔ معاشرے دے وچ گند پھیلاݨا پئیں۔ اس ڳالھوں خضر عمر زندہ باد۔ اوندا کوئی ایسا ویلاگ کونی جیندے وچ عورتاں نچیندا ہووے۔ تیݙی ہر ݙوجھی ویڈیو بے حیائی اور فحاشی والی ہے۔ اللہ پاک تیکوں کوئی تھوڑا ݙتے؟ سب کجھ ݙتا ہے۔ توں عورتاں نچا کے کیا کرݨے؟ ہووݨا تاں اے چاہیدے کہ اللہ پاک تیکوں ݙتے، توں اللہ دا شکر کر، نفلیں پڑھ، قرآن دی تلاوت کر، ختم پڑھوا۔ اے تاں نہیں کہ ہک تیکوں اللہ پاک خوبصورت گھر ݙتے، اوں گھر دے وچ توں عورتاں تے رنڈیاں نچا، کنجراں والے کم کر۔ ویلا منڈا، اللہ پاک تیکوں ٻہوں ݙتا ہئی۔ توں جت آویں، جت دا پتر آویں، تیݙے کول موٹر سائیکل ہی کونی ہئی۔ تیݙے کول ریڑھی ہے، کھوتا ریڑھی ہے تیݙے کول۔ آڑت اتے منشی آویں۔ اللہ پاک تیکوں اتنا عزت دا مقام ݙتے، ہݨ توں عورتاں نچا۔ اے کوئی سوہݨا تاں نہیں لڳدا، چنڳا نہیں لڳدا۔ معذرت ہی کرینے ہیں، لیکن دل ݙکھدے سارا۔ توں حقیقت ماݨ آویں سرائیکی دا۔ لیکن تیں سارے حداں بے غیرتی دیاں، بے حیائی دیاں، فحاشی دیاں تیں پار کر چھوڑیں۔ اللہ دے خوف توں ݙر، اللہ بے حیائی اور فحاشی کوں مہلت نہیں ݙیندا۔ اپݨا بیک گراؤنڈ ݙیکھ اور اللہ پاک تیکوں کتنی عزت اور مقام ݙتے۔ اے ویڈیو ݙیہدے پئے وے۔ اے گھر ہی بݨائے، اتھیں پروگرام تے فنکشن کیتس۔ عورتاں اور مرد سارے اکٹھے نچدے پئن۔ ایسی محفل اتے اللہ دی لعنت، فرشتاں دی لعنت، مخلوق دی لعنت۔ تاں اس واسطے ہوش کر، اپݨے اصلیت تے آ، اپݨے والد دی لاج رکھ، اپݨے بیک گراؤنڈ کوں ݙیکھ کہ توں کون آویں۔ اڄ اللہ پاک تیکوں ٻہوں کجھ ݙتے، اللہ دی نافرمانی کول بچ۔ اے عورتاں نہ نچا، بے حیائی اور فحاشی نہ پھیلا، گند نہ پھیلا۔ عمرہ ہی کیتا ہوئی ماشاءاللہ، حاجی صاحب وی ہیوے۔ تاں اس واسطے میں کہ تساں دوستاں دی ہک رائے گھنسوں، کیا اے غلط کیتے یا ٹھیک کیتے؟ خضر عمر ہی ہک یوٹیوبر ہے، اللہ پاک اوکوں وی ٻہوں ݙتے، کوئی ایسا ولاگ کونی جیندے وچ عورتاں نچاوے۔ تیݙی ہر ݙوجھی ویڈیو بے غیرتی والی ہے، بے حیائی والی ہے، فحاشی والی ہے۔ ویلا منڈا، اللہ پاک تیکوں ٻہوں ݙتا ہے، حالانکہ توں غریب آویں، کشے کونی تیݙے کول، جت آویں، اٹھ چرینا آویں، توں خود آڑت تے منشی آویں، تیݙے کول موٹر سائیکل ہی کونی۔ اللہ پاک تیکوں اتنا مقام ݙتے، ایندا مطلب اے تاں نہیں کہ توں عورتاں نچا، بے حیائی اور فحاشی اور گند پھیلا معاشرے دے وچ۔ معذرت نال، ڳالھ چنڳی لڳے تے گھن گھنے ساݙی، کیونکہ مر ونڄݨا مقدر ہے، آخرت وچ حساب کتاب ہوسی ذرے ذرے دا۔ اے گند نہ پھیلا، اللہ پاک تیکوں ٻہوں ݙتے۔ تے اس واسطے دوستو، ایندی اے ویڈیو گھن کے آیاں، تساں ݙٹھی ہے، کمنٹ سیکشن وچ اپݨی رائے دا اظہار کریسو کہ اے بندہ ٹھیک کریندا پئے یا غلط کریندا پئے۔ ویسے ساݙے سرائیکی جے ماحول کونی، لیکن اے ٻہوں گند پھیلیندا پئے۔ میں کہ جے تک ساݙا وس ہے تاں آواز لاؤں۔ اللہ تہاݙا حامی و ناصر ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔